کیتا صلوات دا۔ اللہ آکھیا، ایمان آلیو پڑھو۔ بے ایمان نوں چھٹی ہے۔ تے ایمان آلے پڑھدن۔ تے جتھے آیا ٻیٹھا ہیں، اے ایمان آلیاں دی جا ہے، اتھے ایمان آلے آندے۔ ساݙا گھر ہے، وطن ہے، تے وت مجلس بھرا دی ہے۔ ہاں جی، میں تاں آکھیا بھاؤ حاضری ہو ڳئی، نت جو پڑھنے ہیں۔ اس آکھیا نہیں جی، حاضری ضروری ہے۔ اچھا، ہݨ دیگر ہے تے وت وطن ہے، تے ذاکر وی وطن دا۔ اک کم بڑا ہی مشکل ہی بݨیا کھلا ہے، مگر میں دعا لینی ہے۔ ہاں جی، کوئی زیادہ نہیں پڑھنا۔ میں جناب نوں ہک شعر قصیدے دا سݨاوݨا چاہنا۔ سید الملائکہ، سارے فرشتیاں دا سردار فرشتہ جناب جبریل۔ بابا جی، انہیں ہتھ جوڑ کے آہدا، یا علی، اوویں تاں پوری کائنات تہاݙے سامݨے انجے جیویں ہتھ دی ہتھیلی ہووے۔ کائنات دے ذرے ذرے توں تساں واقف ہو، بلکہ کائنات بݨدی رہی ہے، تساں ویہدے رہے ہو۔ وطن آلیو، جے اگر تیری تک پئے جاوے نا، قصیدہ ٻہوں سوہݨا پڑھو۔ انہیں قدماں تے ہتھ لا کے آہدا ہے، یا علی، اڄ میں چھپنا تے تساں مینوں ڳولو۔ جبریل چھپیا، لکیا، بڑا لکیا، آپوں بڑا لکیا، جے لکیا، جے اکھیں کھولے تے ویکھے سامݨے علی آئی۔ کیا بات ہے، میں تاں تھکے ٻیٹھے ہو۔ یا علی۔ بسم اللہ۔ یا علی۔ سرکار فرمایا، جبریل وت لک۔ جبریل لکا، جے اکھیں کھولے تے ویکھے تے سامݨے علی۔ فرمایا، جبریل تیری حسرت نہ رہ ونڄے، ہک واری وت لکیں نا۔ جبریل لکیا، جے اکھیں کھولے تے سامݨے علی۔ اینے آ کے نا جبریل بابا جی مولا دے آ کے قدم بوسی کیتی۔ سرکار فرمایا، جبریل لکیا توں بڑا ہیں، مینوں اے ݙس، اے لکدا جو ودا رہیا ہیں، اے مینوں توں کیڑھی کیڑھی جاہ تے ݙٹھا ہے؟ جیڑھی ڳل جیڑھی ڳل جبریل کیتی ہے نا مولا نوں، او میرا قصیدہ ہے۔ صلوات آل محمد دی ذات ہے۔ جبریل آہدا ہے، میں اطراف عالم دے وچ جیڑھے پاسے نظر گھمینا، علی نظر آندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کائنات دا امام وݙے رنگ لاوے، میں اطراف عالم دے وچ جیڑھے پاسے نظر گھمینا، علی نظر آندا ہے۔ میں اطراف عالم دے وچ جیڑھے پاسے نظر گھمینا، علی نظر آندا ہے۔ میں اطراف عالم دے وچ جیڑھے پاسے نظر گھمینا، علی نظر آندا ہے، نظر گھمینا، علی نظر آندا ہے۔ میں بسم اللہ پڑھ کے کلام خدا توں۔ میرا وطن زندہ باد، میرا وسیب زندہ باد۔ ہتھ اچا کرو، غدیری نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ قسم خدا دی ہے، اے جا ٹھر ڳئی ہے۔ میرا وطن وسدا رہے، کوئی زیادہ پڑھݨا نہیں۔ ہک شعر دا وعدہ کیتا ہے، اے ثانی پڑھیا ہے تے ہک شعر تے دعا۔ ڈھیر حاجی ٻیٹھے ہوسو میری مجلس اچ، کئی بندے خوش تے کئی پریشان۔ ہاں جی، ہاں جی، بندے ہوندن پریشان۔ او وت اپݨی قسمت دا گلہ کرے جیڑھا بندہ حسین دی جنت اچ ٻہہ کے بندہ پریشان ٻیٹھا ہووے۔ جئیں اتھے پریشان ہووݨا ہے، او ساری زندگی پریشان رہوݨا ہے۔ اتھے آوݨ نال بندے دیاں پریشانیاں مکدیاں۔ اتھے آوݨ نال پریشانیاں مکدیاں، ودھدیاں نہیں۔ تے جیندی اتھے ہی ودھ ونڄے، اونوں بھائی سلام ہے۔ ڈھیر حاجی ٻیٹھے ہوسو۔ میرا ہک دوست ہے، او حج تے ڳیا۔ دوست جو ہئی تے بڑی خوشی ہوئی۔ میں آکھیا، بھائی، حاجی صاحب نوں ونڄ ملاں۔ لالا، میں آکھیا، حاجی صاحب، تازہ تازہ توں بیت اللہ دا حاجی ہیں، توں بڑے بختاں والا ہیں، مینوں ہتھ چما۔ اے نبی دی جالی چم ہے روضے دی۔ مینوں ہتھ چما، توں حاجی صاحب ہیں، تے ڳل میں ہک مکھاں سپیشل پچھݨ آیاں۔ کعبے دی زیارت نصیب ہوئی ہئی، مینوں کعبے دی حقیقت ݙس۔ اے ویکھیا تاں میں تازہ حاجی ہاں تے توں مولا دا زوار ہیں، جھوٹ بݨدا ہی نہیں، جھوٹ بݨدا ہی نہیں۔ نواں نواں میں جو حاجی ہاں تے تازہ، تے توں مولا امام حسین دا ذاکر ہیں، تینوں کوڑ مارݨا ہی کوئی نہیں۔ جے کعبے دی کیفیت پچھݨی ہئی، آ تینوں کعبے دی میں ڳل ݙساں، میں جو کعبے جو ڳیاں، میں ݙٹھا کیا ہے؟ ݙٹھا حج دے موقع تے منظر حسین، خدا بے مثال ہے، میرا یقین ہے، خدا بے مثال ہے، میرا یقین ہے، نظر اتفاق مکعبے دے اندر۔ چھاتی جو پیدا علی نظر آندا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اچھا۔ یا علی، یا علی۔ مولا دا بزرگ مداح ہے۔ چاچے حکم کیتا ہے، شعر وت پڑھ۔ میں آکھیا، حاجی صاحب، ڳل سچی سچی تے کھری کھری۔ آہدا جھوٹ بݨدا نہیں، جیڑھی ڳل میں اتھاں ݙٹھی ہے، تینوں او ݙسݨی ہے۔ ݙٹھا حج دے موقع تے منظر حسین، خدا بے مثال ہے، میرا یقین ہے۔ خدا بے مثال ہے۔ میرا یقین ہے، نظر اتفاق مکعبے دے اندر، چھاتی جو پیدا علی نظر آندا ہے۔ سبحان اللہ۔ اسے علی دیاں دھیاں مسلماناں بازار اچ ناں پچھ پچھ کے مارے ہے۔ وطن آلیاں پہلے ناں پچھدے ہن، آہدے ہن کہیں دی دھی ہے۔ جیڑھے ویلے عالیہ بازار اچ جھݨ کے آکھیا نا، میں علی دی دھی ہاں، وت اے ڈھیر مریندے ہن۔ ہے قبول ہووی۔ میں کوئی ذاکری نہیں منواوݨی جی، میں نوکر ہاں، میں ذاکری منواوݨی نہیں آیا۔ اے تہاݙیاں دعاواں دا اثر ہے تے صلہ ہے۔ اساں ممبراں تے پڑھدے کھڑے ہیں۔ ہک ایسا ارمان ہے نا مسلمان دی دھی دا، بازار اچ کوئی بندہ ناں چا چاوے نا، مسلمان بڑی غیرت کریندا ہے۔ آہدا تینوں پتہ جیندا ناں پچھے، میری حافظ قرآن ہے، میری پردہ دار دھی ہے۔ تے بازار اچ توں میری دھی دا ناں چایا۔ مسلمان، مسلمان جو ہے، غیرت تینوں بڑی آندی ہے، جیڑھی توں غیرت کردا ودا ہے، غیرت تینوں حسین ݙسی ہے۔ تیری دھی دا بازار اچ کوئی ناں چا چاوے، توں ہتھیار ہی چینا تے لڑنا ہے۔ توں علی دیاں دھیاں نوں انج ماریا ہے، انہاں دیاں قبراں ملکاں تے بݨ ڳئیاں۔ ملکاں تے قبراں بݨیاں علی دیاں دھیاں دیاں۔ فخر، کیونکہ اساں نت اتھے پڑھنے ہیں، ساݙا گھر ہے، میں کوئی ذاکری نہیں منواوݨی۔ انہاں ویکھو نا، تہاکوں کوئی پچھے نا، تہاݙیاں قبراں کتھے ہن؟ لوگ پچھدن بابا جی۔ استاد، او حافظ قرآن ہے تے جیندا قرآن جیندی تلاوت کرے، او علی دی دھی آ۔ میں ویکھو، ہک ڳل تے اتوں میں ہک ویݨ کرنا ہے۔ میں ممبر میں بھراواں دے حوالے۔ ہݨ ہی لوگ پچھدن، یار، تہاݙا قبرستان کتھے؟ تہاݙیاں قبراں کتھے ہن؟ اساں آہنے ساݙیاں قبراں کٹھیاں ہن۔ اساں کٹھیاں قبراں کینوں آہنے ہیں؟ رمن وکھیا ہے۔ اساں کٹھیاں قبراں اینوں آہنے ہیں، اے پیو دی قبر، اے ماں دی قبر، اے دھی دی قبر، تے اے بھرا دی قبر۔ اے ساݙیاں کٹھیاں قبراں۔ کربلا چ ونڄ کے ویکھ، قبر ہک ہے، جنازے ترائے۔ جیڑھا نانے دیاں شکلاں آلا ہئی، حسین سڄے پاسے سمائی پیا ہے۔ او وطن آلیو، جیڑھا ٻولی ناہی ٻول سڳدا، اونوں سینے تے۔ دھیاں علی دیاں راضی ہوون، میں راضی ہاں۔ شالا بازار آلیاں رلیاں ہوئیاں تاں اتھے راضی ہوون۔ قبر ہک، جنازے بھرا کٹھے دفن ہن، بھرا کٹھے، تے جیڑھیاں بھیݨاں ہن ملکاں تے۔ کوئی اللہ نے حد توں زیادہ بھیݨ تے بھرا دی محبت بݨائی ہے۔ اے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، رسیو دا بھرا وطن آلیو نا، بھیݨ دی ڳلی چوں لنگھ پوے تے کہیں کنیز دی دید پئے ونڄے تے او بھڄ پمدی، بی بی میں ویکھ آئی ہاں، اکھیں نال میں ویکھ آئی ہاں، تیری ڳلی چوں تیرا بھرا لنگھیا ویندا ہے۔ جیݙی پردہ دار ہوسی نا، انجے چادر چا کے ٹر پمسی، انجے پردے دا لڑ ہٹا کے بھرا دی کنڈ ویکھ کے آکھسی، ٻول بھاویں نہ ٻول، ماݨ تاں میرا ہے۔ او ویر ہݨ جتھے پیر ہووی، خیر ہووی، شالا تتی ہوا نہ لڳے۔ او تینوں بھیݨاں بھرا انج پیارے نا، ٻچڑے مرن یا جھوٹ پیا ٻولیندا واں۔ اللہ ڄاݨے کربلا اچ بھراواں دیاں لاشاں چھوڑ کے کیویں ٹر پئی ہاں۔ اور مقتل جھݨ کے آہدی ہئی، تیرے قاتل نال شام پئی ویندی ہے۔ او جئیں تیرا برقع لٹیا ہے، اسے نال شام پئی ویندی ہے۔ دھیاں علی دیاں راضی ہوون۔ اے حقیقت دا گریہ ہے۔ ماتمی دی بڑی عزت ہی نے۔ او جوانو، اے جنہاں جنہاں دی اتھے اکھ وس پئی ہے، حسین دے غم وچ اکھ وس پئی ہے، میں تینوں گارنٹی نال پیا آہنا، نہ منگیں حسین توں جنت۔ اڄ حلقے چ کھلوتا ہوویں تے زنجیر دا ماتم کریں تے اکھ وس پوی، نہ منگیں حسین توں جنت، او تیری ضمانت بتول چاہیے۔ بتول جو آہدی ہے، میرے حسین دا ماتمی محشر آلے ݙینہ میں بتول دروازے تے استقبال کریساں، آکھساں آوݨ ݙیو، میرے زخمی حسین دا ماتمی ہے۔ رڄ دنیا سہݨی نانکی نگری چھڑے۔ تھوڑا جیہی آواز ہے نا۔ الحمدللہ، دھیاں علی دیاں راضی ہو، بابا میں نوکر ہاں۔ الحمدللہ، جی نوکر ہاں۔ الحمدللہ۔ رڄ دنیا، رڄ دنیا۔ اولیاء سئیں نانکی نگری اچ۔ ماتمیو، ہتھ پیارا نہیں کرݨا۔ الحمدللہ، دھیاں دھیاں راضی ہوون۔ جی سیدزادہ، میں نوکر ہاں۔ الحمدللہ، جی نوکر ہاں۔ رڄ رنیاں، رڄ رنیاں، شالا کݙاہیں نہ روویں نا۔ رنیاں سئیݨی نانکی نگری چھڑے۔ بھلو وے بابا۔ الحمدللہ، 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 دھی علی دی راضی ہووے۔ وطن آلیو، بختاں آلا پیو ہوندا ہے جیندے پتر دے ناں توں ملک مشہور ہووے۔ زمانے تے پیو وݙا غریب ہوندا ہے، جیندی دھی دے ناں توں شہر آباد ہووے۔ توں ہائے کریسیں تاں میں پڑھساں، ڈھیر ارمان ہن میرے دل اچ جیڑھے میں پڑھݨے۔ یعقوب نبی دی قبر تے ونڄ، وطن آلیاں سلام کر کے آکھیں، اللہ دا نبی مینوں اے ݙس، مصر ڄاݨدیں؟ وطن آلیو، نبی دی آواز آسی، ڄاݨداں، اوہو مصر جتھے میݙا یوسف بادشاہ رہیا۔ میں دعا پیا کرینداں، اللہ تینوں اسے سیال نجف اشرف لے ونڄے۔ جیڑھے ویلے علی دے روضے تے ونڄے، سلام کر کے آکھے، یا علی، شام ڄاݨدے ہو؟ علی دی اڄاں آواز آندی پئی ہے، اوہا شام جیندیاں ڳلیاں تنگ ہن۔ او جنہاں ڳلیاں چ میری عالیہ ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے۔ کرامت ثواب ہے۔ آہدی ہئی برکت میں 18 بھراواں دی بھیݨ۔ آہدی ہئی مینوں برکت دیا، مینوں بھراواں نالوں ڈھیر پیارا۔ الحمدللہ، الحمدللہ۔ او دلیر بندہ ہے۔ جیڑھا بندہ آہدا میں مجلس تے ڳیاں، حسین دا ذاکر علی دیاں دھیاں دا مزار پڑھیا۔ میری ہائے نئیں نکلی، ہتھ جوڑی کھڑاں، اپݨی دھی نہ ہووی کہیں کولوں، اللہ واسطے دھی منگے۔ اونوں مڑ کے اڄ